Rahman Rahim. الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله، الصلوة والسلام عليڪ يا نبي الله وعلي آلڪ واصحابڪ يا نور الله. اللهم صل علي سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والالم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب العجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العليٰ نور الهديٰ ڪهف الوريٰ مصباح الظلم جميل الشهم شفيع الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجود هو سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمت للعالمين راحت العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساڪين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولا الثقلين ابي القاسم محمد بن عبدالله آقا نور آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العلا بڪماله ڪشف الدجا بجماله حسنت جميع خصاله صلو عليه واله واصحابه وسلموا تسليما. جن کي دور درد جو جن کي دور درد جو سبق سور پڙهن. فڪر فرحي هٿ ۾، ماٺ مطالعو ڪن، پنو سو پڙهن، جنهن ۾ پسن پرينء کي. يا الله! يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله مولا جيڪا به تي صلوات سڳوري پڙهي سي هن لک درود پاڪ لک صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درودو ڪروڙي خضري جو ثواب درودو تاج جو ثواب ٽيويهين جي خير جو ثواب نياز جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسي. محبوب جي نوري هٿارون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل مؤمنين والمؤمنات کي پيش ڪيوسي. خصوصتاً اڄوڪي صلوات ۽ تام ڪلام جو ثواب سرڪاري اي ڊي پي پي مرحوم غلام مصطفيٰ منگي سائين کي سول صلوات ذڪر جو ثواب پيش ڪيوسي. بابا محمد ڇٽل منگي سائين کي صلوات جو ثواب پيش ڪيوسي. شهيد زوهيب خان سومرو سائين کي، بابا عنايت الله ميمڻ سائين کي، محمد ساجن پڻيو سائين کي ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن سڀني کي صلوات جو ثواب پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري نصيب فرما. او مولا اڄوڪو فقير بابا غلام رسول منگي صاحب جو خير ايڊوڪيٽ غلام مرتضيٰ سائين جو سائين عبدالرحيم سائين جو استاد غلام علي سائين امير علي منگي سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. سائين وارن جي روزيء ۾ ظاهري غيبي برڪتون گنج گنج عطا فرماء. بابا غلام رسول منگي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، ٻچڙن کي، امان وڏي جيجل کي صحت عطا فرماء. اسان جي جماعت جي نگران بابا ارباب علي ميتلو سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين. قومي امن ڪاميٽي جو چيئرمين سائين حيدري رحمت علي رڏ صاحب کي، حبيب الله گوپانگ سائين کي، هنن جي ٻچڙن کي سدا شاد و آباد فرماء. فرهاد حسين ميمڻ سائين جا ٻيڙا پار فرماء. بابا صابر پڻيو سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين شاهن فقير سائين حاجي پانور سائين ۽ سائين. ٻرڙو صاحب سائين طالب ٻرڙو سائين کي ۽ جيڪي به منگي ۽ ٻرڙا هن دعا ۾ ويٺا آهن سڀني جا امان زينب جي صدقي قيامت تائين ٻچا گهر آباد فرما. بابا محمد صالح ڪورائي صاحب کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. ۽ سائين فوجي الله رکيو ڪورائي صاحب کي جوڙي پٽن جي، استاد پروفيسر غلام علي منگي سائين کي جوڙي پٽن جي عطا فرماء. بشير احمد جيهو صاحب جا ٻچا گهر آباد فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي. پنهنجي حفظ و امان عطا فرماء. اسان جي ملڪ جي پاڪ فوج آرمي I S I کي هر موڙ تي ڪاميابي فتح ۽ عزت عطا فرماء. اسان جيڪي بيٺا آهيون اسان سڀني جي دلين جون جائز تمنائون اڄ پوريون فرماء. سڄي جماعت جا ٻچا گهر آباد فرماء. هر مومن کي پنهنجي گهر ۾ لک صلوات پڙهائڻ نصيب فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.